درود میگم به بینندگان عزیز و اونهایی که حالا ما رو تماشا دارن. ساعت به وقت پراگ 10 است و با خبرهای تازه من در خدمت شما هستم از استودیوی مرکزی رادیو آزادی در پراگ و تشکر میگم که ما رو تماشا میکنید و خبرهای ما رو پیگیری میکنید. ما هم تلاش میکنیم که پیوسته برای شما خبرهای تازه رو برسونیم و حالا یک اعلان هم داریم برای شما بینندگان عزیز. اونایی که فعلا در آلمان قرار دارد، سفارت تاجیکستان در آلمان با نشر یک اعلان خبر داده است که تاجیکان بند مانده در آلمان به وطن آورده می شوند. سفارت با مراجعت به شهروندان تاجیکستان گفته است امروز 1 می به سمت دوشنبه یک پرواز انجام می شود و تاکید کرده است که باید در زودترین فرصت آنها در فرودگاه فرانکفورت حاضر شوند. در اعلان خود سفارت تاجیکستان از پرواز هواپیمای سومون ایر به سمت دوشنبه فرانکفورت خبر داده، تاکید کرده است که امکان دارد این هواپیما در روی بازگشت مسافران را از فرانکفورت به دوشنبه برد. در رابطه با این از نفرانی که به تاجیکستان برگشتنی‌اند اظهار خواهش می‌گردد که به طور فوری خود همین روز یعنی سنه 1 می تا ساعت 11:00 به وقت آلمان به فرودگاه فرانکفورت برسند. آمده است در خبر سفارت تاجیکستان در آلمان. با تاکید سفارت چپته ها مستقیما قبل از پرواز در خود فرودگاه فرانکفورت فروخته می شود. جمیله حسین و سخنگوی فرودگاه بین المللی دوشنبه امروز در صحبت با رادیو آزادی گفت هواپیمای سومون ایر ساعت 8 صبح به سمت فرانکفورت پرواز کرد. سخنگوی فرودگاه در این باره اطلاع بیشتر نداد، اما بنا به خبرهای دریافتی احتمال دارد این پرواز بدون مسافر انجام شده در روی بازگشت کمک‌های سازمانی UNDP یا برنامه رشد سازمان ملل را به تاجیکستان انتقال می‌دهد. این احتمال هم وجود دارد که نمایندگان سازمان جهانی تندرستی با این هواپیما به تاجیکستان بیایند. هواپیما ساعت 12 شب به وقت دوشنبه برمیگردد. پرواز هواپیما از دوشنبه به آلمان و اعلان سفارت تاجیکستان برای آوردن تاجیکان به وطن در حالی است که در پی بسته شدن حریم هوایی دوشنبه با هدف پیشگیری از احتمال پنجشنبه کرونا ویروس ده‌ها مسافر تاجیک در کشورهای خارجی از جمله آلمان بند ماندند. بیش از یک ماه باز آنها انتظار پرواز به دوشنبه بودند. در صحبت با رادیو آزادی چند پیش تاجیکان بند مانده گفته بودند تعداد آنهایی که در پی قطع شدن پروازها در این کشور اروپایی ماندند حدود 40 نفر را تشکیل می‌دهد. همین گونه هم در روسیه نیز مهاجران تاجیک منتظر بازگشت به وطن هستند و تقریبا هر روز سوالها درباره آنکه کی مرز باز می شود به ما می رسد. مهاجران عزیز مرز برای رفت آمد مسافران تا 11 می بسته هستند و معلوم نیست که آیا بعد از آن نیز باز می شود یا نه، زیرا همان گونه که میدانید قرار بود بستن مرزها تا 30 اپریل ادامه کند، ولی ولادیمیر پوتین این مهلت را دراز کرد. همچنین باید فهمید که برای باز نمودن مرزها اقدام یک دولت کافی نیست، باید هم کشور فرستنده و هم دولت قبول کننده برای قبول آدمان آماده باشند. فرض مثال چند روز پیش روسیه اعلان کرد که شهروندانش را از تاجیکستان میبرارد و 30 اپریل هواپیما پرواز میکند، ولی طوری میبینیم هنوز هواپیما نپریده است، زیرا تا حال با مقامات تاجیک در این زمینه گفتگو دارند. برای همین مهاجران عزیز هر وقت خبر در این زمینه پیدا شد و یا پرواز هواپیما شروع گردد، مخصوصا از روسیه به تاجیکستان و یا برعکس، ما حتما برایتان پیشکی معلومات میدهیم. در نقطه‌های سوزشواری دوشنبه نرخ بنزین بیش از 1 سومانی پایین رفته است. کارمندان نقطه‌های فروش گفتند احتمال دارد نرخ روزهای آینده باز ارزانتر شود، زیرا تعداد زیادی مشتریانشان را از دست دادند. در همین حال ارزش راهگیری ماشین‌ها به سمت خوجند بلند رفته است. همکاران ما با مسافران و رانندگان صحبت کردند و در این موضوع گزارشی را می‌توانید در برنامه خبری تماشا کنید. برخی از ساکنان شهر کولوب از آن نگرانند که کوچه و خیابان و محل‌های زیست مردم دزینفکسیا و یا پاککاری نشده است، در حالی که به گفته آنها مقامات وجود کرونا ویروس نو را علکی در کشور تصدیق کرده به چاره‌های پیشگیری از گسترش آن دستور دادند. بهادر سفروف مسئول دزینفکسیای شهر کولوب دیروز به رادیو آزادی گفت کارهای بی‌ضررگردانی اول در مکتب و باغچه کودکان و مساجد آغاز شده، اکنون نوبت به کوچه و خانه‌های مردم رسیده است. ساکنان شهر
шаҳри Кӯлон мегӯянд телевизионҳои давлатӣ таи чанд рӯз маъракаи безараргардонӣ дар Душанбеву Хуҷанд ва Бухтаро намоиш медиҳанд, вале аз дезинфексия дар Кӯлон хабаре нест. Тавре пештар ҳам гуфтем, ҳукумати Тоҷикистон рӯзи 3 апрел эълон кард ки коронавирус дар 15 шаҳрванди кишвар сироят кардааст. 10 нафар аз гирифторон дар Хуҷанд ва 5 каси дигар дар Душанбе ҳастанд. ҳамкори мо мегӯяд, дар шаҳри Бухтар, маркази вилояти Хатлон, ҳоло ҳама суҳбати одамон атрофи вируси нав мечархад. Дар ин бора гузорише хоҳем дошт дар барнома. Хабаргузории Азия Плюс бо истинод ба телевизиони Россия 24 аз суҳбати Сергей Собянин, шаҳрдори Москав, дар бораи муҳоҷирон маълумот додааст. Собянин дар мусоҳибааш гуфтааст ки бемории COVID-19 дар байни муҳоҷирон бо суръат паҳн мешавад. Ба қавли шаҳрдор, муҳоҷирон дар вазъи ногувор қарор гирифтанд ва теъдоди гирифторони коронавирус дар миёни онҳо хеле зиёд аст. Мо ба ҳеҷ кас кӯмакрасониро рад намекунем, гуфтааст ӯ. Ҳамзамон Сергей Собянин овозаҳо дар бораи афзоиши ҷинояткорӣ миёни муҳоҷиронро дар пасманзари гӯшанишинӣ ва ё карантин дар Москав рад намуд. ӯ гуфт, дар 3 моҳаи аввал ҷинояткорӣ байни муҳоҷирон баръакс камтар шудааст. Хуб, имрӯз дар барномаи хабарӣ гузорише хоҳем дошт ки бори дигар вазъи муҳоҷиронро дар шароити карантин ба шумо намоиш медиҳад. ва Федератсияи футболи Тоҷикистон 5 рӯз қабл аз эълони ошкор шудани 15 мавриди гирифторӣ ба коронавирус тасмим гирифт ҳамаи мусобиқоти футбол дар кишварро то санаи 10 май ба таъхир гузорад. ҳамакнун бо эълон шудани мавриди гирифторӣ ба бемории COVID-19 дар кишвар имкон дорад ин танаффус то муҳлати номуайян тамдид шавад. маъмурияти бошгоҳҳои кишвар мегӯянд, агар танаффус дароз шавад, ба вазъи дастаҳо бетаъсир намемонад. ҷузъиятро дар барномаи хабарӣ бинандагони азиз мунтазир бошед. ва албатта боз чанд хабари дигарро дар даст дорем ки бозам дар барномаи хабарӣ пешниҳоди шумо хоҳем кард. фаромӯш накунед, 3 соат баъд дар ҳамин ҷо дар Озодӣ видео моро метавонед мустақиман тамошо кунед. ва агар шумо низ видеое доред ки мехоҳед ба мо бифиристед, лутфан бо Viber, WhatsApp ва телеграми рақами 420 724 056 681 бароямон бифиристед. сеҳат бошед, саломат бошед ва то мулоқоти баъди. худо нигаҳдорад.